اے دوستو، میں نکل آیا ہݨ سلطان پور والی روڈ تے۔ اے تساں ݙیہدے پیو سو، اے میں ہݨ سلطان پور پہنچا پیا۔ ایݙوں خیر پور تھی ڳیا تے اے تھی ڳیا سلطان پور۔ اے وی نہیں بھری جاݨے چاہیا، اے کھݙا تساں ݙیہدے پیو سو۔ ایم این اے ہن ترے دفعہ، چار دفعہ، لیکن کھݙا نہیں بھری جاݨے چاہیا ایہو۔ اے ہݨ میں آندا پیاں سلطان پور والے پاسے۔ دوستو، سݨدا ہم وستی رندیں والی۔ اڄ میں اوہو پاسا چا گھدم تے میں آکھے ݙکھینوں دوستیں کوں رندیں والی وستی۔ پہلی دفعہ آندا پیاں۔ وستی رنداں۔ اے سلطان پور دے نال اے وستی ہے ہک، ٻہوں وستی سݙیندی ہے تے لیکن میں وی اندروں پئے چکیاں، واقعی وستی ٻہوں وݙی ہے۔ فل ایچ ڈی دیہاتی ماحول ہے۔ قوم دے گپانگ ہن، ال جیڑھی ہے انہاں دی رندیں دی ہوندی ہے، رند۔ وستی واقعی وݙی ہے۔ میرے خیال ہے میں بھلدا پیاں، اے وستی رنداں نہیں، اے میرے خیال ہے نبی پور ہے۔ ہاں، میں بھل ڳیا، اے نبی پور ہے، میرے خیال ہے نبی پور دا علاقہ ہے۔ جی ہاں، تساں جیڑھا ݙیہدے پیو، اے نبی پور دا علاقہ ہے۔ پہلے میں اتھاں ہک دفعہ آ چکیاں، وستی رنداں نہیں ہے۔ اے نبی پور دا علاقہ ہے۔ ایݙوں چھوٹا جیہا قصبہ ہے ہک، نبی پور اینکوں سݙیندن۔ فل دیہاتی ماحول ہے، چھوٹیاں چھوٹیاں دکاناں ہن، چھوٹا جیہا میرے خیال ہے شہر وی ہے نبی پور دا۔ میں بھل ڳیا، تہاکوں ݙسیندا پیاں جو بھئی اے بستی رنداں ہے۔ نہیں، نہیں، اے نبی پور ہے۔ چھوٹا جیہا چوک ہے، دکاناں ہن۔ کوئی شادی وغیرہ دیہاتی۔ ہاں، اے نبی پور دا علاقہ ہے دوستو۔ خاص کر میݙے پردیسی بھراویں واسطے۔ اے نبی پور دا علاقہ ہے دوستو۔ چھوٹا جیہا شہر ہے نبی پور دا۔ جیڑھے جیڑھے میݙے پردیسی بھرا ݙیہدے پن، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ اے ہے وے نبی پور۔ سلطان پور کنوں ہک لنک روڈ نکلدے، تقریباً کوئی 2 توں 3 کلومیٹر دے فاصلے دے اتے اے نبی پور دا شہر ہے وے۔ ٻہوں اچھی خاصی رونق ہے۔ چھوٹے جیہے شہر دے وچ وی ٻہوں اچھی خاصی رونق ہے۔ چوک ہے۔ اے پتہ ہے روڈ کتھاں نکل ویسے۔ اے سلطان پور نکل ویسے روڈ، سلطان پور نکل ویسے۔ پچھوں جوان موٹر سائیکل دانزن ݙتس۔ ہݨ اے دوستو وچوں لنک روڈ نکھتا ویندے وے سلطان پور۔ اے تساں ݙیہدے پئے وے نبی پور دا علاقہ۔ دوستو، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو، جو بھئی نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔